ቀጥ ኤርትራውያን ኣዋልድ ናተይ ተኸታተልቲ ኣለኽን ኣብ መገዲ ረኺብክና ኒነሽነሽ ሰላም ኣይበልና ንግሪልክን ሕማቅ ከይስማዕክን ኣነ ካብ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ቀጥታ ርክበይ ምስ መረብ እስጢፋኖስን ምስ ሜሮን ወይ ከዓ ምስ ውንታ ከምኡውን ተጋሩ ንሕና ነሽነሽ እናተባብዕናዮ ግን ረጊፅና ገለ ከይትብላ ካብ ኢትዮጵያውያን ቀጥታ ርክበይ ምስ ሰላም ተስፋይን ምስ ፍርያት የማንን ሳጥራያ ኣነ ብለኩም ኣለኹ ወዲ ስመራ ኣይኮንኩም ልዕሊ ደቂ ስመራ ግን ነታ ፎርቶ እንዳ ዜና ትበሃል ናይ ኤርትራ ማለት እዩ ነታ እንዳ ዜና እንዳ ፎርቶ ልዕሊ ደቂ ስመራ ይደይበያ ልዕሊ ደቂ ስመራ ይውሪደያ ተዓቐበት ጋዜጣ ዘርግሑ ለይባ ኣብ ቴለቭዥን ብኣርእዩ ንመደብ ከም ዘለኒ ክንዳይ ከርቲተ ኣነ ፌሞስ ንክኸውን ኣነ ህቡብ ንክኸውን ክንዳይ ከርቲተ እየ ክንደይ ከርቲተ ክንደይ ከርቲተ ምሽ ኣብ ጓዓቲ ትብለኩም ኣለኹ ምሽ ኣብ ደቂ ምሓረ ምሽ ኣብ መንደፈራ ወላ ኣብ ስመራስ ልዕሊ ደቂ ስመራ እየ እታ እንዳ ዜና ደይበያ ማለት እዩ ብዙሕ ፅዕረ ድሕሪ ብዙሕ ፃዕሪ እዚ ኩሉ ሳዋ ገለ ኣናወሰር ድሕሪ ኩሉ ናተይ ቻነል ወኒነ ቻነለይ ምእት ሳብስክራይብ ምብፅሓ ኣነ እየ ስኻመን ኣነ ነሽነሽ ታይ ደሊኻ ሳብስክራይብ ሸርበርዎ ሳብስክራይብ ሸርበርዎ ክንደይ በፂሓ ምእት ሽሕ ኣታዕልል ኣታዕልል ሰ ሻሎም ሻሎም ኣብ ርሑቕን ቀረባን ኩንኩም መደባተይ ኩሉ ግዜ ትከታተሉ ዝኸበርኩምን ዝኸበርክንን ቻነለይ 100,000 ሳብስክራይብ በፂሐላ ብጣዕሚ እየ ድመስግነኩም ካብ መጠን ንላዕሊ እየ ዝመስግነኩም ካብዚ ንላዕሊ ክትበፅሕ ከዓ ኢሉም ሕጂ ብናተይ ፃዕሪ እየ ዝኸይድ ነረ ሕጂ ከዓ ካልእ ሰባት ክሕውስ እየ ካልእ መዓልቲ ፅቡቕ ገይረ ቪድዮ ናይዚ 100,000 ማለት እዩ ፅቡቕ ገይረ ንኩላትና ዝሕጉስ ቪድዮ ክሰርሓልኩም እየ ሎም ዓንቲ ግን ሓፃር መልእኽቲ እያ ዘላትኒ ቅድሚ ሕጂ ሰለስተ ቻነል ነርና ሰለስተ ቻነል በፂሐ ታሓንቲ 24,000 በፂሓ ታሓንቲ 42,000 ሳብስክራይብ በፂሓ እታ ሓንቲ ከዓ 67,000 ሳብስክራይብ በፂሓ ሰለስተ ቻነል ማለት እዩ እዘን ሰለስተ ቻነል ግን ከሲረ እየን ምክንያቱ እቲ ተዓባብያና ኩላና ንፈልጦ ኢና ኣብ ከተማ ይኮናን ዓቢና ምስ ኮምፒተር ኣይኮናን ዓቢና እቲ ኣብ ኮምፒተር ዘለካ ሕፅረት እውን እቲ ኣብ ኮምፒተር ዘለካ ክእለት እውን ብጣዕሚ ውሑድ እዩ እሱ ኣፍልጦ ስለዘየለ ሓቂ ሓሽ ዝሕግዘካ ሰብካ የለን ብርእስ ከዓኻ ክትወፅእ ትኽእል ብስረ ከዓኻ ትወፅእ ትኽእል እምበር ሰብ ዝሕግዘካ የለን ወላ ዓበይቲ ቻነላት ተባሂሎም እስኻ ነትናቶም ስራሓት ሸር ክትብለሎም ዳ እምበር እስኻ ክትዓቢ ቻነል ናትካ ክትሕዝ ብዙሕ ኣይደልዩኻን እዮም ብዝኾነ ብብዙሕ ፀገማት በቃ ሰለስተ ቻነል ተዓፂናኒ እዚ ሰብ ትርእይዎ ዘለኹም ፉኣድ ባስካ ይበሃል ወዲ ኸረን እዩ ኣብ ስዊዘርላንድ ይቕመጥ ማለት እዩ እስኡ ብድሕሩ ሰለስተ ቻነል ምስ ተዓፅዋኒ ሕጂ ስታይ ሞ ምሻሎ ናትካ ቻነል ጀምርኩም ብሓዱሽ ሞ ኣነ ክሕጊ ዘካየልኒ ብድሕሩ ረብሪበ ኣነ ቻነላት ሲ ረብሪበ ክንቀደመይ ስቂልካ ኣብ ፌስቡክ ፖስት ምባል ሕሸ ንብሎ ኖኖ ድሓን ኣነ ክሕጊ ዘካየ ብሙሉእ ዓቕመይ ክሕጊ ዘካየ ስለዚ ከም ብሓዱሽ ክፈትልኒ ክሳብ ሕጂ ዓመትን ሰለስተ ወርሕን እያ ገይራ ዘላ ኣብዚ ዓመትን ሰለስተ ወርሕን ብዙሕ ፀገማት መፂኒ ልክዕ ከምተን ሰለስተ ቻነላት ዝተዓፅዋ ሰባት ክዕፅኡኒ ብዙሕ እዮም ፅዒሮም ኣነ ሓቂ ክነግረብኩም ማለት እዩ ሰብ ተዘይፈቲኻዮ ወላ ድሓን ዲስላይክ ክትገብር መደቡ ተዘይፈቲኻዮ ሳብስክራይብ ከይገበርካ ከዓ ቻነሉ ትገድፎ ወላ እታ ቻነል ናቱ ማለት እዩ ከምዘይ ትሪኣ ብሎክ ክትገብራ ትኽእልኻ ናቱ ቻነል ከምዘይመፀካ እስኻ ነቲ ቻነል ክትድምስሶ ነቲ ቻነል ክተውፅኦ እቲ ቻነል ኣፉ ክሕዝልካ ግን ያ እዚኣ ጠቕላላ ጌጋ እያ ክቡራት ኣሕዋት ብዝኾነ ብዙሓት ሰባት እዮም ድፍትኑኒ እዚ ሰብ ዚ ክንህለካ ነቲ ክብሪ ዝግብኦ ሰብ ክብሪ ክትበለካ ክሬዲት ዝግብኦ ሰብ ናቱ ክሬዲት ክትበለካ እዚ ፍኣድ ባስካ ዝበሃል ወሊካ ኣብሳላ ናት ኣብ ዝበፂሓ ስለዚ ቀዳማይ ኣብ ቻነለ ክምስገን ዝግብኦ ንዓ ትበገስ ንዓ ከምዚ ክሕግ ዘካየ ኢሉ ኣብ ዘብፅሓኒ ሰብ እዩ ስለዚ ነዚ ሰብዚ ቀዳማይ ምስጋና ብድሕርዚ ከመስግነኩም ብዘሊ ንኩላትኩም ካብ ዝነኣስኩም ክሳብ ዝዓበኹም ኣብ ቻነለይ ዘተባብዕኩምኒ ሞራል ዝሃብኩምኒ ወላቶም ርእቶ ዝሃብኩምኒ ብጣዕሚ እየ ዝመስግን ቁርብ ቶም ትፀልኡኒ ቶም ናተይ መደብ ቅጭ ዘምፃልኩም ትጉድለት ናተይ ኣይኮነን ናትኩም እዩ ምክንያቱ ዋላ ሓደ ሰብ እኳ ነሽነሽ ከምዚ ከምዚ ፀገም ኣለካ ብከምዚ ኣነፅለኢካ ኣለኹ እዚ ከምዚ ቀይሮ ዝብለካ ሰብ የለን ሓንቲ መደብ ርኦ ኣታ ተሓፍር እንተኻ ከምዚ መደብ ተቕርብ ኣታ ስኻ ገለገለ ሰብ ይፀርፈካ እሱ ኣይቅየር ንስኻ ይትቕየር ስለዚ ክቕየርቲ ኮይኑ ኣነ ኣከምዚ ከም ዝፀገም ኣለካ ትብሉኒ ኣነ ከዓ ይቕየር ማለት እዩ ብዝኾነ ብዛዕባ መደባተይ ቅድሚ ኩሉ ክብላ ዘለኣኒ እዚ ሰባት ምስ ሞቱ ከምዚ ኣጋጢሙ ሞ ከምዚ ንሓግዞም ኢለ ዘውርዳ ማለት እዩ ብዙሓት ሰባት ብፍላይ ስሕስሒትልኩም ትፅሕፍሎ መሰጃ ኣሎ ብዝሞቱ ሰባት ንረብ ሓይልካ ብዝሞቱ ሰባት ንረብ ሓይልካ ያ ክቡራት ኣሕዋት ሰብ ክሰርቕ ትኮይኑ ከደናግር ትኮይኑ ሰብ ብዘይግጥሞ ነገር ብዘይፈልጦካ ክትሰርቕ ትኽእል እምበር ሰብ ብዝፈልጦ ነገር ከመል ካ ክትሰርቕ ስለዚ እቲ ናይ ሞት ብምሉኡ ብወረቐት ከማን ሒዘ ኣለኹም ልክዕ ኣብታ ዝኣተወት ቪድዮ ማለት እዩ ንኣብነት እታ ቪድዮ 20 ዩሮ ተእትያ ናተይ ገንዘብ ወሲኸ ድየ ወይ ከም ዘላ እታታ ገንዘብ ድ ኣነ ሕጂ ኣብዚ ክምካ ሓይደለኒ ነቶም ዝመቱ ሰባት ካብ ሓደ ቤተሰብ ካብቶም ዝመቱ ሰባት ካብ ንሓደ ቤተሰቦም ማለት እዩ ረኪበ እተን ገንዘብ የረኩበ እየ እቲ ገንዘብ ክሰደሎም ከለኹ ብዌስተርን ኒኦም ስለዝሰደሎም መታን መንግስቲ ጀርመን ክረክብ ከለኹ ክንዝሓገዝ ገይረ የለ
لك عزنا يوتيوب زائد خاين زوج خاين نمجست تركب خام على اليوم بهم حدا زيلا بمول أصل بورق إذا حاسك وأصل حد معلت أمد بيت شبو جيره كأوروبية أفتح دايمين إيش شبو جيره بيجها قبل كله خام على اليوم أقدم خلوكم زلكم كبرات حال أم ناي زموت وسبعة سقطوا أنا ولا حنت ولا سنتيم ولا قرش بفتسم أي رغبة لاني أملاك مسكرين نهاية ما نت بزح جزء بوست بلي بفلاي بعد فيسبوك إنستغرام على اليوم نابنت بزعبا أملاك بزح نقدر بوست بلي حلف حلف فيلم على اليوم نابنت قلب على تمنس أدي مريم يخون بزعبا أدي مريم بوست بلي إذا حجي أنا نغط أدق ويون بوستس لزبورك على فيسبوك أم منك تسمى يبوت عن وهابني لي كونكون بغم يبوست بلو مثلكم نعي بزحات فلورس لزلغمني أنا نتمنفس أو شرتي لي نابنة أدي مريم مخان ترسل وصفات بزحات لهم مسرح مسدد مسعك مالاتهم فيسبوك كيف تنسبوركم جن أدي مريم مخان تفضلون بدحروا أتي مس أدي مريم زلكم زغرديو شمعدهم تولعوا بعد يزلكم تذكروا مالتي من أتوا بزحت عندكم ما بتعز أتوكم مس قدس عن ملاقتي أنا شرك لغة لغة ناي قدس مكائل مس قدس مكائل قال ما بتعز لكم وين تابوتني عندكم بتخشاني عندكم قدس مكائل تأنا بدخل وريهم سو بلكم آه قدس مكائل بقى يقولون بحد غا مس بحدي دس بلكم سبات عندكم بحدي ممكن جيركن مس دقكم تولع دلع سبات عندكم استغن بحد مخان ترسعوا أبناء نيش نيش أتوا لكم كان قال قال آمي زغنا نقدر ترغب مالتي بحت تبل بوست حق كلكم اه بحت يتولو ثلاثه تمام فساوي انا شرد بلو نغمزي نعقم نمزق خاريو نعقم كساي نغباري ما نمصقمون يبلون كم قدمي قطلي مالتي ابوليتيكا يا الدغاغي مزبلو يصقم يبلون ولا دغف تغدف يخبرومي حساب حجون افي مليئ صرف كو دغاف يغدف يلم اغلغل منال باتنا يسم نغركا كغاغي غلي نحاسف لي كل ونا غلي ولا انون ابزور دو بوليتيكا ونغر قرب غيغا يلو نغلي سوها تنقحت مالتي سيتي سمعيتي زولو انا خمزي وي تقاوم ايد لاي فتح حزب السمعيت يزار بكامبر بوع كون كا بوليتيكا يكون سوها دحاني بوليتيكا بزح يكون كن سيتي لا شير ولا قال كن بزح مهاري لزور دو نغر الله نمزنقع الى زور دو نغر الله يا انت امنتون الله تقنت امنتكوا دعي دارغا بحري كون غليو ولا فيسبوك اقدم كوميان يرى اب يوتيوب غنزم نخركي بلا ترا يكونكم اب فيسبوكون بزحكم مصوات ملغات قليل نغر فوكس بلا نغرات ام سي خمس سب مسح اقدس بلانيو تيسي دغاغي مزي ابلا ولا اب انستغرام تريكمكم يوردي اب فيسبوك اقدم فيسبوك ولا حاجه انا امن نبون اسبلكم الله يوتيوب نربح حق راح يزيان يرى تزغون مالتيو مالت نربح حق يوتيوب كاخ حزاي كلني ويكا اتسرح زلقو سرح خال قد فلني اكل اسرح يسرح نايمشيت مالت نايلتي ولا تسرح تحضر حجي أبكر إسرح إسرح عند هذا حسبه. نيوتيوب 100% كم أتاه وأنت ده حسي بيو. بغلت تكالس لزلني من كسيجر من تجنب كوستو. بريلكم من كسيجر من سلطة وعذب بلاك قرص. يوتيوب مت أنا ولقع كم مني جوب مالتيو. كم توسع إسرح أنت ساعات مشارلو. لقعه معين تده حسبه. بس خلنا جن. بزح على لهم بيوتيوب ربع تقول سبات. كتبتو متقول سبات. مناتو قالنا تكم تارين تزلكم. نعقم مثلا حجازكم بمول واحد معلت بمدب مالتيو. بمدب بتخال إسرح أتاون بيوتيوب مخزب إنتي خسارة وببين بمرو نايتو بجنزب وراح أنت بزح كنقرأكم يه متان سقم كأنا عقم حجازي مخون مالتي سلذي يوتيوب بقى أتي بحر مشالوتي حنس حنس بحر اللي كاسيل كا كم زم اللي قاعد مسحه وتفوت بقوم يزور دو مالتي سلذي نايت كتو كستو على كستيم قال لي قالك كله قرب مساء خات مرتي قبل الله سلذي أفتي وهذا ورد رايك مثلكم قرب تمرتس يفتني بعقمي مالتي كذا إنتي أقولكم دلي أب مسجيو بزح مسج مسألني بفي لايك فيسبوك قلة مالتيو زي ما لسألكم سبعة أي تعملني مالك نايليتي سرح حدير كا كتر ما تقاشو عندك إيش كاتو عل مود حنساب حنساب مود سلتو كا نعاق ما يتفقكم مني بين غاقة أبجزة مساحة قلة درار كتب ليها دعنا عقم تي واتساب يتفقكم مني فلازم بقوم تعطي غاب حجيجن ناتي تليفون مالت واتساب نايك سايت رايك تليفون كتبية بتاع تليفون يشعو توم أقدر سنقدر دولين تصحف لي مالتي بتاع تليفون كهوبكم يه توم كده محجي أنا صحيف لكم سخم صحيفكم لي زي ما لسكم جن بجهم أي تحزوا لي يقريتها جبر لي بس إنك سأن جيزة مركب يه ده حركة أنت هيدي تسأجم نقص أعرف لهم تصحف الكارلو ساكت زفر أربعة سبعات الكارلو بسهمكم يشعو نقول التليفون أي تقبل نسيت هو كابك مود مود سمعت سن نخذ كبر مالتيهم بزغونة بزح قلت كم زلني أمني جن كم عايشة إذا حركة أمالتي سي قالوا سبات كم زناس نتعبون بك أمشالو ولا أنت شانليس كم كلا أي ترقيوا كم كأني شانل بك أخمن تمهر لازم يكونس كم أبتر في جزء خاطري إلا أبتر في جزء خاطر زنا قاع على شانل قالوا قوم جيركم حسابوا مو بزعوا زخون ما جبك قرب كان ترفس كم زنا قاعكم كان ترفسي في شك نبلكم هذا مو تمرتي زواج شانل معت هالوا قوم نقدر تلوون شانل معت هالوا قرب فخص بلا قال شانلات كأخمن هوا على ناتي قال أي سلا آنين و
مغيني يسمعني قال قبله زلي قال معك بمدب بمدب نايزي أي قدا أخون كحجي ناي مجمر إمبر إذا ناي ميتشح كنت أمبر أنا طبق غيرنا خن سعر سعينا فلي مدب كدار ولكم يا لو ما عندي جن بقى بتعامي إذا مسلمكم أنا دسيلني بتعامي دسيلني دسي ولكم دسيلني دسي ولكم إنكو عاد سبيلنا إنكو عاد حقوسنا نش نش شانل قبلكم الله قال إيرترا أبتدأ نروح إلى عباي ساتلايت نايت ربيجون كوينا أبستقبل عليه هجر كوينو بزح سب زكتة على عباي نايت ربيجين شانل كوينا تيفي كوينا بزح سب بقى أنا أحبكم بدلاي غيره أما كان إيرترا أبسمرا خميس بلنا تي عبي يخان شو الله عبي فيلا نايت ربيجين ساتلايت ونينه قطري له مس نايت إيرترا أبتدي عجزة بريزنت زقون حدش بريزنت نايت إيرترا قطري له سلام أبرحق إن كربان كونكم مدبات نش تي بتكتات الزبلكم الزخبركم الزخبركن روم عنتي مس حدش بريزنتي هجرة إيرترا كبر أدو خستا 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 زكايدنا إنترفيو أي ساعة إننا زم قاتي علم تعنان يا بنا أي ساعة إننا أي ساعة إننا أي ساعة إننا إنسي نرى إنسى ما جاتي تما قبل إذا تلواتي